پیرو نیاڑی اس حضور جان جانان نا دور ٹی اسکہ۔ فرمائفرہ کہ دا ورنائی ٹی تو گناہ مسس اسیان تے بے کچ پیر مسک۔ داسہ حضور جان جانان نا بارگاہ اقدس ٹی بس عرض کننگ ٹی، یا رسول اللہ، جوانی نا وقت ننا اسکہ، بھاز سیاہکاری گناہگاری مسنے ایان ننا، تو اے اللہ نا محبوب رحمت عالم علیہ الصلوۃ والسلام، اگر ای اللہ نا بارگاہ اقدس ٹی توبہ کیو، کنے اللہ معاف کیک؟ تو محبوب پاک نبی رحمت عالم علیہ الصلوۃ والسلام فرمائفے، ہرا بندغ کہ اللہ نا بارگاہ ٹی بریک، گناہ تیان تینا توبہ کیک، التائب من الذنب کمن لا ذنب لہ، کہ گناہ تیان توبہ کروک انگا ہندنے او دنکہ گناہ کتنے۔ اللہ نا رحمت آن ناامید مف ہمیشہ بندغ، ہمیشہ تینا رب نا رحمت نا امیدوار مرے۔ ہاں، دا مرے کہ اللہ غفور الرحیم ارے تو اللہ قہار و جبار ہم ارے۔ نن اگر کس اسے وخت اس پانہ کہ جوانو کاریم مس کر، نماز خوان، دین ئنا کنڈا برک، تو اونا زبان نا زی آ اسہ لفظ جاری مریک، اللہ غفور الرحیم ءِ، معاف کیکک۔ اللہ نا دا صفت ءِ تو خنانسک کہ اللہ غفور الرحیم ارے، اللہ قہار و جبار ہم ارے۔ ہرا ٹائم رب تینا قہار ٹی بسک، ہرا ٹائم رب ئنا پکڑ ٹی بسس تو ولدا گڑا او ٹائما دا امید کپہ کہ اللہ غفور الرحیم ءِ۔ اللہ غفور الرحیم تو اس تو اللہ تعالیٰ نا صفت آتے ٹی دا ہم اسک کہ اللہ تعالیٰ قہار ہم ارے، اللہ جبار ہم ارے۔ تو ہمیشہ اللہ تعالیٰ نا رحمت نا امیدوار ہم مننگ، داڑتو اوار اوار تینا رب آن خلنگ مرے، اللہ تعالیٰ نا خشیت ءِ تینا است ٹی تخنگ، اللہ تعالیٰ نا خوف ءِ تینا است ٹی تخنگ، دا رب ئنا بھلو نعمت تو کہ اللہ تعالیٰ ہر بندغ ءِ نصیب عطا فرمائفتا۔